ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2022-يىل 9-ئاينىڭ 2-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت نېمە دېسىڭىز، ئەۋۋەل ئۆزەمدىن ئېيتسام، ئۆزەم بىراز يېنىكلىدىم. بىر ئىشەنچكە ياكى ئىككىنچى قېتىم پەيدا بولغان ئىشەنچكە، يەنى بىرىنچى قېتىملىق ئىشەنچ، ئۇيغۇر مەسىلىسى، رابىيە قادىر ئىسمى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تام لانتوس ئىشخانىسىدىن دېدىم ئۆتكەندە، تىنچلىقنىڭ ئەلچىسى كۆك كەپتەردەك ئۇچۇپ چىققان ئىدى. شۇ ۋاقىتتا مەندە ئىشەنچ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇرلار مەسىلىسىگە كۆڭۈل بۆلىدۇ دېگەن ئىشەنچ پەيدا بولغان ئىدى. مانا بۇ داۋاملىشىپ بۈگۈنكى كۈنگە كەلگەندە، توپتوغرا 16، 17 يىلدىن كېيىن، بۈگۈنكى كۈنگە كەلگەندە، يەنى شۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ تىرىشچانلىقى ۋە ئۇيغۇرلار مەسىلىسىنى خەلقئارا سەھنىگە ئېلىپ چىققانلىقى ئاقىۋىتىدە خىتاينىڭ چىدىماسلىق قىلىپ، جازا لاگېرى قۇرۇپ، يىغىۋېلىش لاگېرى قۇرۇپ ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىغا نەزەربەند قىلغانلىقى مۇناسىۋىتى بىلەن، بۈگۈن ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋە ئۇنىڭ كومىسسارى ياكى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مىچېل بارچېلەت خانىم 8-ئاينىڭ 31-كۈنى كەچ سائەت 5تە، 10 مىنۇت قالغاندا 5كە دەپ شۇنداق دېيىلدى يېقىندا. سائەت 5تە ئۇيغۇرلار توغرىسىدا تەييارلىغان دوكلاتنى، مۇستەملىكە ئۇيغۇرىستان ياكى شىنجاڭ توغرىسىدا تەييارلىغان دوكلاتنى ئېلان قىلدى. ھازىر پۈتۈن دۇنيا زىلزىلىگە كەلدى، ۋەتەنداشلىرى. بۇ دوكلات ئېلان قىلىنغاندىن كېيىن، بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئاندىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس بايانات ئېلان قىلىپ، دېگۈدەك ئۆزىنىڭ كاتىپى ئارقىلىق بۇنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى ياكى دوكلاتنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى ھەمدە شۇنداقلا بىرىنچى بولۇپ دېدىكى، شۇ دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپلەر بويىچە جۇڭگو ھۆكۈمىتى سىز تەكلىپلەرگە ئەمەل قىلىپ، تۈرمىگە نەزەربەند قىلىنغان ۋە نەزەربەندخانىغا نەزەربەند قىلىنغان بارلىق ئادەملەرنى، ئۇيغۇرلارنى ۋە بارلىق ئادەملەرنى دەرھال تۈرمىدىن قويۇپ بېرىسىز، دېدى. ئۇنىڭ كەينىدىن ئاقساراي باياناتچىسى جېن پېرى خانىم شەرتسىز قويۇپ بېرىسەن، دېدى. شۇنداقلا دۆلەت مەجلىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئەزالىرى بايانات ئېلان قىلىپ، ئارقا-ئارقىدىن ئىپادە بىلدۈردى. بۈگۈن شۇ خۇشاللىق ئىچىدە شۇ خەۋەرلەرنى سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز. سۆزلەشتىن بۇرۇن مانا مۇشۇنداق دېدۇق. بۈگۈن بىز ئىشەنچكە تولدۇق. پۈتۈن دۇنيا، گېرمانىيە، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى، ياۋروپا پارلامېنتى تاشقى ئىشلار ۋە بىخەتەرلىك مىنىستىرلىرى، ھەممە، ھەممە. ھازىر دۇنيانىڭ بىز سىز ئېيتىۋاتقان غەرب دۇنياسى پۈتۈنلەي ھەرىكەتكە كەلدى. تۈنۈگۈن دېگەندەك خىتاي ھازىر پۈتۈنلەي پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالدى. بۇ دۆلەت ھازىر، بۇ دۆلەتنىڭ ئوبرازى خەلقئارا جەمئىيەتتە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغان دۆلەت دېيىلدى. ۋە شۇنداق ھۆكۈم قىلىندى. گەرچە بۇ قانۇن ئورگانلىرىنىڭ ھۆكمى بولمىسىمۇ، كىشىلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ ھۆكمى بولسىمۇ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋە ئۇنىڭ ھۆكۈمىتىنىڭ ئوبرازى ئەنە ئاشۇنداق تەسۋىرلەندى. خەلقئارا جەمئىيەتتە يېتىم قالدى. ھەتتا مۇشۇ پۇرسەتتە جۇڭگو كومپارتىيەسى ئۆزى مۇشۇ دوكلاتقا قارشى ئېلان قىلغان باياناتنىمۇ، بۇ دوكلاتنىغۇ گېزىتلەردە ئېلان قىلىش ئۇ ياق تۇرسۇن، ئۆزىنىڭ قارشى ئىپادە بىلدۈرۈپ ئېلان قىلغان باياناتىنىمۇ ياكى رېنمىن رىباۋ، ياكى شىنجاڭ رىباۋ گېزىتىدە ئېلان قىلالمىدى. مەن بۈگۈن مۇشۇ يەردە شۇ سوئالنى قويايكى، روسىيەدە ئەركەك بارمۇ؟ ئەركەك كەلىمىسى، ئەركەك جۈملىسى، ئەركەك ئاتالغۇسى ياكى ئەركەك ئۇقۇمى بۇ جۇڭگولۇق ياراشمايدۇ. جۇڭگولۇق ئېغىزىغا ئالماسلىقى كېرەك بۇنداق گەپنى. چۈنكى جۇڭگونىڭ ئەخلاقىدا بۇنداق ئۇقۇم يوق. جۇڭگونىڭ مەدەنىيەت ئەنئەنىسىدە بۇنداق ئۇقۇم يوق. ئەركەك بولۇش ياكى ئەركەكنىڭ قارشى تەرىپىدە تۇرۇش جۇڭگونىڭ مەدەنىيەت سىستېمى ئەنئەنىسىدە، ئەنئەنە سىستېمىسىدا بۇنداق ئۇقۇم يوق. شۇڭا جۇڭگولۇققا ئەركەك نەنار دەيدىغان، ئەركەك پەركەك دەيدىغان گەپنى ئېغىزغا ئېلىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوق. ئىسپاتلاندى بۇ. قولىدا بىر تال ژىڭنە بارمۇ؟ بىر تال مىخ بارمۇ؟ قولىدا بىر تال بولقا بارمۇ؟ ياكى ساڭا تىكىلىپ قاراپ، كۆزۈڭگە قادىلىپ قاراپ گەپ قىلغانمۇ؟ ئۇيغۇرلار، سېنىڭ مۇستەملىكە شارائىتىڭدا، مۇستەملىكە دۆلەت ئاپپاراتى تەشكىللىگەن شارائىت ئاستىدا مۇستەملىكىچىلىك بەرگەن نورمال ھايات بىلەن شۇغۇللىنىۋاتقان ئۇيغۇرلارنى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ئەكىرىپ تۈرمىگە سولاش، بالىنى ئانىدىن، ئانىنى بالىدىن، ئاتا-ئانىدىن ئايرىۋېتىش، ھەتتا ئەرلەرنى ئاپىرىپ نەزەربەندكە سولاپ قويۇپ، ئۆيگە كومپارتىيە ئەزالىرى كەلدى. تاماقتا بىللە بولۇش، ياتاقتا بىللە بولۇش. ھاقارەت شۇ دەرىجىگە يەتتىكى، ئەي خىتاي، كۆردۈڭمۇ بۈگۈن بوسۇغاڭغا كەلدى. ئۇيغۇرنىڭ ئەنت ئالىدىغان ۋاقتى، ئۇيغۇرنىڭ ھېساب ئالىدىغان ۋاقتى، ھەي خىتاي، بۈگۈن بوسۇغاڭغا كەلدى. يەنىمۇ مەن نېمە ئۈچۈن مۇنداق دېدىم؟ ئەنگلىيەلىك دۆلەت تەلىماتچىسى، پەيلاسوپ جون لاك شۇنداق دېگەن ئىدى: ھەر قانداق مىللەت ياكى ھەر قانداق ئىنسان ئۆزىنىڭ جانۇ مالى بارىنى ياكى ئۆزىنىڭ بارلىقىنى ياكى ئىختىيارىنى ئىككىنچى بىر مىللەتنىڭ، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئىختىيارى بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرۇپ بېرەلمەيدۇ. ئەنگلىيەلىك دۆلەت تەلىماتچىسى جون لاك مانا مۇشۇنداق دېگەن ئىدى. سەن مەندىن ياخشىراق بىلىسەن بۇنى، چۈنكى مەن سېنىڭ تىلىڭ، خىتاي تىلىڭ بىلەن ئوقۇدۇم بۇنى. شۇڭا خىتاي، سەن مۇشۇ كەلىمىنى ماڭا قارىغاندا سەن ياخشىراق بىلىسەن، ياخشىراق چۈشىنىسەن. بۈگۈن، دېمەك، مۇشۇ تەلىمات سېنىڭ بوسۇغاڭغا كەلدى. ھېچكىم، ھېچقانداق بىر مىللەت ئۆزىنىڭ بارلىقىنى ۋە ھاياتى، مال-مۈلكىنى ئىككىنچى بىر مىللەتنىڭ ئىختىيارى بىر تەرەپ قىلىشىغا تاشلاپ بېرەلمەيدۇ. ئامېرىكا خەلقىگە رەھمەت ئاۋۋال. ئۇيغۇر دېگەن ئىسىم ئامېرىكىدىن ئۇچۇپ چىقتى دېدىمغۇ. ئامېرىكا خەلقىگە رەھمەت. بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەلقئارا ئورگان، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى، بارچېلېت مىچېل، بارچېلېت خانىمغا ۋەدىڭىزدە تۇردىڭىز، خانىم. مانا بۇنى ئەركەكچىلىك دەيمىز. مانا بۇنى ئەركەكچىلىك دەيمىز. ۋەدىڭىزدە تۇردىڭىز، خانىم. سىزگە مۇبارەك بولسۇن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېس ئەپەندىگە مۇبارەك بولسۇن، چۈنكى تۇنجى بولۇپ دەرھال قويۇپ بېرىسەن. نەزەربەندنى بىكار قىلىسەن، تۈرمىلەرنى بىكار قىلىسەن، ئۇيغۇرلارغا قارىتىپ تۈزۈلگەن قانۇن، پەرمان، سىياسەتلەرنى دەرھال بىكار قىلىسەن. ئۇيغۇرلارنى كەمسىتىش بىلەن تۈزۈلگەن قانۇنلىرىڭنى دەرھال بىكار قىلىسەن. ئاۋسترالىيە ئىپادە بىلدۈرۈپ دېدىكى، ھەرىكەت قوللىنىدىغان ۋاقىت كەلدى. ھەرىكەت قوللىنىشىمىز كېرەك، دېدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دېدىكى، يەنىلا جېنوسايد، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو كومپارتىيەسىنى داۋاملىق سۈرۈشتە قىلىدۇ، دېدى. پۈتۈن دۇنيا ئىپادە بىلدۈردى. مەن ئۇلارنى تەبرىكلەيمەن. شۇڭا باشتا ئېيتتىم، ۋەتەندىشىم، بىر ئىشەنچكە تولدۇم. شۇڭا يېنىكلەپ قالدىم. شۇڭا ئالدىرىماي سۆزلەيدىغان ياكى جىددىي سۆزلەيدىغان ۋەزىيەتكە تەئەللۇق ئىشلاردا ئەمدى بىز ئىشەنچ بىلەن، شۇنداق بۈيۈك بىر ئىشەنچ بىلەن سۆزلەيدىغان بىر باسقۇچقا كىرىپ كەلدۇق، ۋەتەنداشلار. بۈگۈن ئۈچ پارچە لېكسىيە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك تەييارلىدىم. قالغانلىرىنى ئاللا خالىسا، ئەتە شەنبە، يەكشەنبە يەنە ۋەتەنداشلار بىلەن، ئۇيغۇرلار بىلەن كۆرۈشتۈرىمىز بۇ لېكسىيەلەرنى، ۋەتەنداشلىرىم.